السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، ایک نئی ویڈیو کے ساتھ آپ کا بھائی آپ حضرات کی خدمت میں حاضر ہے۔ جیسا کہ ہم روزانہ یومیہ سبق پڑھتے ہیں، کل ہم نے سبق پڑھا تھا سورۃ العلق آیات نمبر 1 سے آیات نمبر 6 تک۔ آج ہم سبق پڑھیں گے آیات نمبر 7 سے آیات نمبر 19 تک، یعنی کہ آج ہم سورۃ العلق کو کمپلیٹ کریں گے۔ تو آپ توجہ سے ہماری ویڈیو کو سنیں اور ہمارے ساتھ آرام آرام سے پڑھتے رہیں، تو ان قریب اتنا وقت نہیں لگے گا کہ آپ کی تجوید بھی درست ہو جائے گی، آپ کی روانی بھی بہتر ہو جائے گی۔ چلے ہم سبق کے آغاز کرنے سے پہلے تاجدار مدینہ خاتم النبیین میرے اور آپ کے محبوب نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر درود کا تحفہ بھیج دیں گے۔ اس کے بعد ہم اپنے سبق کا آغاز کریں گے۔ ثواب کی نیت سے پڑھیں، کوئی زبان خالی نہ رہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید۔ آئیے ہم ابھی اپنے سبق کا آغاز کرتے ہیں۔ حمزہ نون زیر ان نون زبر نہ ان حمزہ زیر ای لام کھڑی زبر لا الہ ان الہ رب زبر رب زیر بی ربی رب زبر رب زیر بی ربی ربی کاف را زبر کر راجیم پیش رج کرج عین کھڑی زبر ع کرجع ان الى ربک الرجع ان الى ربک الرجع حمزہ زبر ا را زبر را ارا حمزہ یا زبر ای حمزہ یا زبر ای ارأی ارأی تالام زبر تلام زبر لا ارأیت اللہ ارأیت اللہ لام یا دی ارأیت الذی یا نون زبر ید یا نون زبر ید ہا کڑی زبر ہا ینہا أرأيت الذي ينهى
عين با زبر عب عين با زبر عب دال دو زبر دن عبدا عبدا همزة زير إي عبدا إي عبدا إي ذال ألف زبر دا عبدا إذا عبدا إذا صاد لام زبر صلام كري زبر لا صلى عبدا إذا صلى عبدا إذا صلى همزة زبر أ را زبر را أرى همزة يا زبر أي أرأي أرأي تا زبرت أرأيت همزة نون زير إن أرأيت إن أرأيت إن كاف ألف زبر كاء أرأيت إن كاء نون زبرنا أرأيت إن كان عين زبرعة لام لام زبلل على الها بيشهو على الهو دال كلمة زبردا على الهدى أرأيت إن كان على الهدى همزة واو زبر أو همزة زبر أو ميم زبر ما أو أما را زبر را أو أمرا أو أمرا باتا زير بالتا قاف زبر تقع بالتقى واو كان زبر وا بالتقوى أو أمر بالتقوى همزة زبر را زبر را أرى همزة يا زبر أي أرأي زبرت أرأيت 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 همزة نون زير إن أرأيت إن أرأيت إن كاف دال دبر كذا دبر ذا كذا أرأيت إن كذا با زبر با أرأيت إن كذب أرأيت إن كذب واو زبر و تا زبرت وتا واو لام زبر واللام كري زبر لا وتولى أرأيت إن كذب وتولى همزة زبر لا ميم زبر لم ألم يا عين زبر يع ألم يع لا ميم زبر لم ألم يعلم ألم يعلم بازير بي ألم يعلم بي همزة نون زبر النون لام زبر اللام كري زبر لا بأن الله ها زبرها بأن الله يا زبر يا را كري زبر را يرى ألم يعلم بأن الله يرى ألم يعلم بأن الله يرى كاف لام زبر كلام ألف زبر لا كلا لام زبر لا كلا لا همزة لام زير إلا ميم زبر لم كلا لئن لم इसको इस तरह भी जोड़ कर सकते हैं हमजा नून लाम ज़ेर इल्ला मीम ज़बर लम कल्ला लइन लम या नून ज़बर यन कल्ला लइन लम यन
تا زبر تا كلا لئن لم ينته هذه ينتهي كلا لئن لم ينتهي لام زبر لا نون سين زبر نس لنس فا زبر فا لنسفا لنسفا عين ميم دو زبر عم لنسفا عم با نون زير بن نون ألف زبر نا بنا صاد زير صي بالناصي يا زبر يا بالناصية تا زيرتي بالناصية كلا لئن لم ينتهي لنسفعا अगर छोटा बच्चा है जो नया पढ़ रहा है उसे आप लनस्फआ पे वक्फ करा दे ताकि यंतही की जो हा की जेर है वो वाज़ेह तौर पे आसानी के साथ उससे अदा हो जाए। कल्ला लइन लम यंतही लनस्फअन बिन्नासिया लनस्फअन बिन्नासिया नून अलिफ ज़बर ना صاد زير صي नासी या ज़बर या नासिया नासिया तादू ज़ेतिन नासियतिन काफ अलिफ ज़बर का नासियतिन का दाल देर दी बा ज़बर बा कादिबा तादू ज़ेतिन कादिबतिन खा अलिफ ज़बर खा खा अलिफ ज़बर खा ता ज़ेर ती खाती हमज़ा ज़बर आ खातिआ तादू ज़ेर तिन खातिअतिन कादिबतिन खातिआ नासियतिन कादिबतिन खातिआ فلام زبر فل يا دال زبر يد فاليد عين بيش عو فليدعو نون ألف زبرنا فليدعونا دال زين دي نادي يا زبر يا ناديا هؤلاء بيشمو ناديه فليدع ناديه فليدع ناديه سين زبر سا نون دال زبر ند سند عين زا بيش عزة زبر زا عزة سند عزة سند عزة با ألف زبر با سند عزة با نون سيني سندع الزباني يا زبر يا سندع الزبانية تا زبرتا سندع الزبانية فليدع ناديه سندع الزبانية كاف لام زبر كلام ألف زبر لا كلا لام ألف زبر لا كلا لا تبيشتو كلا لا طا عين زير طيع كلا لا تطع هابيشو كلا لا تطعه واو سين زبر وس جيم دال بيش جد واسجد واو قاف زبر وقع واسجد وقع
تا زبر تا واسجد وقتا را زير واقترب واسجد واقترب كلا لا تطعه واسجد واقترب. एक बार रमज सिमात फरमा लें, आज वीडियो बहुत लंबी हो गई है। إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب.